ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. مۇشۇ 2025-يىلى 9-ئاينىڭكى 9-كۈنى، 10-كۈنلىرى ئىچىدە كېچىسى رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا قارىتا ئېلىپ بارغان بۇ ناھايىتى زىچ، مۇنداق درون ۋە درون ھۇجۇمىدا رۇسىيەنىڭكى بۇ درونلىرى، يەنى شاھىد تىپى ئىسىملىك درونلىرى، ناملىق درونلىرى بۇ ناتونىڭ ئەزاسى بولغان پولشا ھاۋا تەۋەلىكىنى 19 قېتىمدىن 23 قېتىمغىچە ھېلىقى تاجاۋۇز قىلغانلىقى بىلدۈرۈلدى. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قارىتا بۇ ھېلىقى بېلورۇسىيە ئارقىلىق پولشا ھاۋا تەۋەلىكىگىمۇ كىرگەن بولدى دېسەك بولىدۇ. ئەسلى بېلورۇسىيە تەرەپتىن كىرگەن ئىكەن. شۇڭا بۇ ناتو ئايروپىلانلىرى ۋە پاترىيوت بۇ مۇداپىئە سىستېمىلىرىمۇ ھەرىكەتكە ئۆتكەنلىكى بىلدۈرۈلدى. خەۋەرلەرگە قارىغاندا، بەزى رۇسىيەنىڭكى بەزى ئىھالىرى، يەنى درونلىرىنىڭكى ئېتىپ چۈشۈرۈلگەنلىكىمۇ بىلدۈرۈلدى. ئۇنىڭدىن باشقا، بۇ ناتومۇ بۇنىڭغا بىر ئىنكاس قايتۇرغان ھېسابلاندى. ناتو باش كاتىپى، بىز تەييار، بىز ھەر زامان تەييارلىق تۇرۇۋاتىمىز دېگەن سىگنالنى بەرگەن بولدى. پولشا باش مىنىستىرى بولسا، بۇ ئاللىبۇرۇن بىزگە جەڭ ئېلان قىلغانلىق، شۇڭا ۋاسىتىلىك ھالدا ناتوغىمۇ جەڭ ئېلان قىلغانلىق دېدى ۋە ئۇكرائىنا بىلەن ئوخشاش سەپتە تۇرۇپ، رۇسىيەگە قارشى تۇرغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن ياۋروپادا جىددىي بىر ۋەزىيەت شەكىللەندى. ئەمما ترامپ بولسا، بەلكىم خاتا بولۇپ قالغاندۇ دېگەن بىر باياناتنى بەرگەن بولدى. ھازىر، يەنى بۇ رۇسىيە ياكى ئۇكرائىنا، پولشا ياكى ياۋروپا، ناتو تەرەپ جىددىي ئىچلىك ئىچىدە تۇرۇۋاتىدۇ دېسەك بولىدۇ. مۇئەللىم، ئالدى بىلەن رۇسىيەنىڭكى مەقسىتى زادى نېمە؟ بۇ ھەقىقەتەن رۇسىيە تەرەپ دېگەندەك بىر مۇنداق بىر خاتا چۈشىنىش بولۇپ قالدىمۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمدى رۇسىيە قايسى نىيەت بىلەن قىلدى، ھازىر بىلمەيمىز. بايا سىزمۇ دېگەندەك، ئامېرىكان پىرېزىدېنتى ترامپ بەلكى خاتا بولۇپ قالدى دەيدۇ. بۇ تاشقى ئىشلار مىنىستىرى روبىيومۇ ھۇجۇممۇ ياكى بۇ خاتالىقمۇ، ئۇنىمۇ بىلمەيمىز دەيدۇ. ھەمدە رۇسىيە دەيدۇ، بۇ دەلىل ئىسپاتنى كۆرسىتىڭلار دەيدۇ. بۇ رۇسىيەنىڭكى ماۋۇ درون، يەنى ئىنسانسىز ئايروپىلان 700 كىلومېتىرغا بارالايدۇ. ئەمما بۇ يەر ئۇ 700 كىلومېتىردىن يىراق. شۇنىڭغا بىزدىن ئەمەس، ئۇ ئۇكرائىنادىن ئۇچۇپ كەلگەن دەۋاتىدۇ. ئۇكرائىنا دەيدۇ، بۇ بېلاروسىيە تەرەپتىن ھۇجۇم قىلغان دەيدۇ. يەنى ئوتتۇرىلىقتا مىكى-مىكى گەپلەر يامان جىق. ئەمما مۇشۇ دېيىلگەن گەپلەرگە قارايدىغان بولساق، ھەممىسى مۇشۇ رۇسىيەدىن كەلدى، ئەمما قايسى مەقسەتتە بولغانلىقىنى بىلمەيمىز دەيدۇ. ئەسلىندە بىز ئەگەردە ئانالىز قىلىدىغان بولساق، رۇسىيە ناتونىڭكى ئەزاسى بولغان مۇشۇ پولشاغا چېگرا ئاتلاپ بۇنداق ھۇجۇم قىلىشى بەلكى ناتونىڭكى ئىنكاس قابىلىيىتىنى ئۆلچەش ئۈچۈن قىلغان بولۇشى مۇمكىن. ھەمدە پولشا ھۆكۈمىتى ياكى دۆلىتىنىڭ بۇنداق بىر ھۇجۇمغا قارشى قانچىلىك بىر ئىنكاس ياكى قانچىلىك بىر قارشى ھەرىكەت، ھەربىي ھەرىكەت قىلالايدۇ، ئاشۇنىمۇ ئۆلچەپ باقتى دەپ ئويلايمەن ئەمدى. مۇئەللىم، سىز بۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭكى، ياق، ناتونىڭكى قانچىلىك بىر ھەربىي قابىلىيىتى ياكى سىرتتىن بىر تەھلىكە، خەتەرلىك ئەھۋال يۈز بەرگەن ۋاقتى ياكى ھۇجۇمغا ئۇچرىغان ۋاقتىدا قانداق بىر ئىنكاس قايتۇرالايدۇ، قانچىلىك ئىنكاس قايتۇرالايدۇ، قايسى شەكىلدە ئىنكاس قايتۇرالايدۇ، سىناش چۈشەندۈردىڭىز. ھەتتا پولشانىڭمۇ بىر ئىنكاسىنى بىلىپ بېقىش ئۈچۈن، رۇسىيە نېمىشقا بىلىشنى تەلەپ خالايدۇ بۇنى؟ بەلكىم كەلگۈسىگە قارىتىلغان بىر مەقسىتى بارمۇ؟ ئاشۇنداق چۈشەنسەك بولىدۇ. چۈنكى ھازىرقى پەيتكە قارىغان چاغدا رۇسىيە مۇشۇ ئۇكرائىنانىڭ شەرقىي توپراقلارنى ئالالايدىغانلىقىغا ئىشەنگەن بولسا كېرەك. چۈنكى رۇسىيەنىڭكى مەقسىتى، بولۇپمۇ پىرېزىدېنت پۇتىننىڭكى مەقسىتى بۇرۇن ھېلىقى تارتقۇزۇپ قويغان توپراقلارنى يەنە قايتۇرۇپ ئالىمەن دەيدىغان بىر نىيىتى بار. شۇنىڭغا بۇ پولشا ھۆكۈمىتى بۇنىڭغا بىر ئىنكاس كۆرسەتكەن بولدى. ئەمما بۇ 400 مىڭ دوللارلىق نېمە، راكېتا بىلەن 10 مىڭ دوللارغىمۇ بارمايدىغان بىر درونغا ھۇجۇم قىلدى ئەمدى. 400دە بىر دە ئەمدى. بۇ ناھايىتى قىممەتكە توختىدى. ئۈچ تۆت دانە بۇ دروننى چۈشۈرەدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىل ئىنكاس ناھايىتى قىممەتكە توختىدى. شۇنىڭغا بۇ پولشادا ياكى باشقا ناتو ئەزا دۆلەتلىرىدە، مىسالغا، رومانىياغىمۇ بۇ رۇسىيەنىڭكى درونلىرى كىرىپ چىقتى. بۇ رومانىيادا، پولشادا، ھەتتا يۇقىرىدىكى بۇ بالتىق جۇمھۇرىيەتلەر، ئۈچ دۆلەتلەردىمۇ مۇشۇ درونغا قارشى بىر سىستېما قۇرۇش، بىر تەدبىر ئېلىشنىڭكى پىلانىنى قىلىۋاتىدۇ ھازىر. بەلكى كەلگۈسىدە بۇنداق قىممەت راكېتا بىلەن ئۇرمايدۇ، بەلكى بىراز ئەرزانراق، نېمە، بىر قورال بىلەن ئۇرىدىغان ئوخشايدۇ. بۇ جەھەتتە ماۋۇ ئۇكرائىنادا خېلى بىر تەجرىبە قازانغان بولدى. يەنى درون ئۇرۇشى جەھەتتە بەلكى مۇشۇ ئۇكرائىنا بىلەن يېقىندىن ھەمكارلىق قىلىپ بۇ ئىشنى ھەل قىلىدىغان بولسا كېرەك. ئەمدى بۇ پولشانىڭ بۇنداق، نېمە، ھەم دروننى چۈشۈرۈپ، ھەم خەلقئارادىن ماۋۇ ھېسداشچىلىقنى قولغا چۈشۈرۈش، ھەمدە ناتونىڭكى تۆتىنچى، ناتو كېلىشىمىنىڭكى تۆتىنچى ماددىسى، يەنى بىر ناتو ئەزا دۆلىتى ماۋۇ ھۇجۇمغا ئۇچرىغان چاغدا دەرھال ناتو مەركەزگە، نېمە، مۇزاكىرە قىلىش، قارشى چىقىشنىڭ، مۇزاكىرە قىلىشنىڭ چاقىرىشىنى قىلالايدۇ، تۆتىنچى ماددا. بەشىنچى ماددا ئەمدى قارار بېرىلىپ بولغاندىن كېيىن بۇ ئەزا دۆلەتلىرى مۇشۇ تاجاۋۇز قىلغانلارغا ھۇجۇم قىلىشتا ئەمدى. شۇنىڭغا ھازىرچە شۇ تۆتىنچى ماددىنى ئىشلەتكەن بولدى، يەنى چاقىرىشتا بولدى. ھەمدە پولشانىڭكى بۇنداق نازۇك ۋە ياكى بۇنداق قاتتىق بىر ئىنكاس بىلدۈرۈشنىڭكى بەزى سەۋەبلىرى بار. بۇ بىرىنچى سەۋەب بۇ تارىخىي مەسىلە. چۈنكى تارىختا رۇسىيە داۋاملىق مۇشۇ پولشاغا ھۇجۇم قىلغان، پولشانى بۆلۈۋالغان، پولشانى بېسىۋالغان، پولشانى ئۆزىگە باغلىۋالغان. شۇنىڭغا بۇ رۇسىيەدىن كەلگەن تەھدىتكە قارشى ناھايىتى نازۇك ئەمدى. ئىككىنچىسى، ما يېقىندا مۇشۇ 12-چىسلادىن 16-چىسلاغىچە رۇسىيە، بېلارۇسىيە ئىككىسى غەرب ھەربىي ھەرىكىتى دەيدىغان بىر ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭكى مەقسىتى ئەسلىندە مۇشۇ نېمە، يۇقىرىدىكى، يەنى شىمال تەرەپتىكى بالتىك دېڭىزىنىڭكى ئۈچ دۆلەتنى قولغا چۈشۈرۈش ۋە پولشانى تەھدىت ئاستىغا ئېلىش دېگەن بىر ھەربىي مانېۋىر. ھەمدە بۇنى ئەگەردە مۇشۇ ئۆز ۋاقتىدا 2002نىڭ 2-ئايدا رۇسىيەمۇ مۇشۇ ئۇكرائىنانىڭ ئەتراپىدا ھەربىي مانېۋىر ئېلىپ ماڭدۇق دەپ قويۇپ، كېيىن بېسىم كەلگەندىن كېيىن خەلقئارادىن، ئاندىن كېيىن يوق، بىز كەينىگە قايتتۇق، بىز مانا قوراللارنى ئېلىپ كەتتۇق دېدىيۇ، ئەمما قىسقا زاماننىڭ ئىچىدە مۇشۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. شۇنىڭغا ھازىرقى مۇشۇ ھەربىي مانېۋىر دەيمىز، ماۋۇ چېگرادىن ئۆتۈپ، بۇ پولشاغا تەھدىت قىلىشى پولشانى ناھايىتى ئەنسىرەشكە سالدى. بۇ ئەنسىرەش يالغۇزلا بۇ پولشا ئەمەس. مۇشۇ لىتۋانىيە، ئېستونىيە دېگەندەك ئۈچ دۆلەت بولسۇن، رومانىيە بولسۇن، يەنى شەرقىي ياۋروپا دۆلەتلەر بولسۇن، ھەممىسى بۇنىڭ، بۇ ئەنسىرەشلىرى بار. شۇنىڭغا بۇداقى بۇ رۇسىيەنىڭكى بۇ قىلغانلىرى ئامېرىكىدا بەلكى توختاپ تۇراي، بىر قاراپ باقايلى دېگەندەك بىر پوزىتسىيەدە بولغان بولسا، شەرقىي ياۋروپا ۋە غەربىي ياۋروپالىقلار بۇ ئىشقا ناھايىتى جىددىي قاراۋاتىدۇ. پولشا دېگەن ۋاقىتتا مەلۇم، سىز بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز، پولشا ئۆز ۋاقتىدا ھەم رۇسىيە تەرىپىدىن، ھەم گېرمانىيە تەرىپىدىن ھەم بۇرۇنقى ئۇلار بېسىۋېلىنغان، ئۇنى بۇلار ناھايىتى ئۇزۇن مۇددەتلىك بىر كۈرەش قىلىپ، مۇستەقىللىقىنى قازانغان خەلق ئىكەن. ھەتتا بۇنىڭغا ئائىت بىر كىتابمۇ بار، ئۇچار ئۇنىۋېرسىتېت دەپ. ھەتتا بىزنىڭ ئىنستىتۇتىمىز تەرىپىدىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىندى ۋە خېلى ئوقۇرمەنلەر پايدىلانغان بولدى. مۇشۇ پولشالىقلارنىڭكى مۇستەقىللىق كۈرىشىدىكى قەھرىمانلىقلىرى. ھەتتا پولشالىقلارنىڭكى مۇشۇنداق بېسىم ئاستىدا مەكتەپتىنلا، مەكتەپ سۈپىتىدە كۆرمەستىن، پۈتۈن پولشا زېمىنىنى ئۆيدىن تارتىپ مەيدانغىچە، يەر ئاستىغىچە، مەيدانغىچە، ئورمانلىققىچە ھەممە يەرنى مەكتەپ قاتارىدا كۆرۈپ، ناھايىتى ئىزچىل، كەڭ كۆلەملىك بىر ئۆگىنىش قىلىش ئارقىلىق شۇ پولشا خەلقىنىڭ مۇستەقىللىقىدا چوڭ بىر رول ئوينىغان. ھەتتا مۇشۇ پەيتتە نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن كۆرۈل خانىممۇ بار، پولشالىق ئىكەن شۇ ئايال. ئاشۇنداق بىر زېمىندىن يېتىپ چىققان بىر ئايال ئەمدى. شۇنى دېمەكچى بولغىنىم، پولشا خەلقى بەك قورقۇپ كەتكەن بولسا كېرەك ياكى بەلكىم قەھرىمانلىقىمۇ ھېلىقى تىللارغا داستان. ئۇنى بىر دېگۈم كەلدى. مەلۇم، مېنىڭ كاللامدىن ئۆتمىگىنى بۇ رۇسىيە، ھېلىقى بىراز بۇرۇنمۇ بەلكىم مۇنداق پۇرىتىپ ئۆتۈپ قېلىپ كەتتىڭىز. داۋاملىق شەرقىي ياۋروپاغا تەھدىت سالىدىغان، سالىدۇ ۋە خىرىس قىلىدۇ. ئاشۇ يەرلەرگە ھېلىقى مۇنداق تاجاۋۇز قىلىپ قايتىپ كېتىدىغان ئەھۋالنى دېدىڭىز. نېمىشقا شەرقىي ياۋروپادىن ئۆتۈپلا مۇنداق غەربىي ياۋروپاغا مۇنداق بىۋاسىتە تەھدىت سالىدىغان ئىشنى قىلمايدۇ؟ يا مەقسەت شەرقىي ياۋروپانى تەھدىت سېلىپ تۇرۇپ، غەربىي ياۋروپانى بېسىم ئاستىغا ئېلىشمۇ؟ بۇ چارلىق رۇسىيە ۋاقتىدىن ئېتىبارەن مۇشۇ شەرقىي ياۋروپانى ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋېلىشنىڭكى ھەرىكەتلىرى باردى. بۇ بىرىنچى پېترودىن، ئۇنىڭدىن كېيىن كاتېرىنا ئايال پادىشاھىغىچە، مۇشۇ بۈگۈنكى ئۇكرائىنا دەيمىز، مۇشۇ قىرىم ئارالى دەيمىز، مۇشۇ پولشا دەيمىز، مۇشۇ يەرلەرگە ھۇجۇم قىلغاندا ئەمدى. مۇشۇ سوۋېتلار ۋاقتىدىمۇ بۇ شەرقىي ياۋروپانىمۇ ئېلىۋالغان. بۇ مىسالغا مۇشۇ مىسىرنىڭكى قاھىرە يىغىنى دېگەن بىر يىغىن بار. مۇشۇ 1943-يىلنىڭكى ئاخىرقى ۋاقىتلاردا. ئۇ يىغىننىڭكى داۋامى مۇشۇ ئىراننىڭ تاھراندا ئېچىلدى. ئۇ يىغىننىڭ داۋامى مۇشۇ يالتادا يىغىن ئېچىلدى. بۇ يىغىنلاردىمۇ ئۆز ۋاقتىدىكى سوۋېتلارنىڭكى لىدېرى ستالىن مۇشۇ نېمە، پولشانى رۇسىيەگە بېرىۋېتىش كېرەك بولغانلىقىنى ۋە كېيىنكى ئېچىلغان يىغىنلاردا، مىسالغا، سان فرانسىسكو يىغىنى دەيمىز، پوتسدام يىغىنى دەيمىز. بۇ يىغىنلاردىمۇ مۇشۇ شەرقىي ياۋروپالارنى سوۋېتلارغا بېرىۋېتىش ۋە شۇنداقلا غەرب ياۋروپا ئامېرىكىغا ياكى ئەنگلىيەگە ئۆتكۈزۈپ بېرىش دېگەندەك قىلغان. يەنى رۇسلار مۇشۇ زېمىننى، يەنى شەرق ياۋروپا زېمىنىنى ئۆزىنىڭ زېمىنى دەپ كۆرىدۇ. چۈنكى تارىختا مۇشۇنداق رۇسىيەنىڭكى، مەيلى چارلىق رۇسىيە، مەيلى بۇ سوۋېت رۇسىيە بولسۇن، بىزنىڭكى دەيدىغان ئاشۇنداق چۈشەنچە بار. بولۇپمۇ بۈگۈنكى رۇسىيە لىدېرى پۇتىننىڭكى ئاشۇنداق بىر چۈشەنچە بار. شۇنىڭغا بۇ شەرقىي ياۋروپا دۆلەتلەرمۇ بۇنى بىلىدۇ. ھەتتا سوۋېتلار ۋاقتىدا مەيلى ۋېنگرىيە بولسۇن، مەيلى چېك دۆلىتى بولسۇن، بۇلارنىمۇ ئاشۇ سوۋېتلار ۋاقتىدىمۇ مۇشۇ قوراللىق كۈچ بىلەن ئەشۇلارنىمۇ بېسىۋېلىپ ئۆزىگە تەبىئە قىلغاندا، ئۆزىگە باغلىغان. شۇنىڭغا بۇ تارىخىي بىر ئېڭى بىلەن ھازىرقى زاماندا مۇستەقىل بولغان دۆلەتلەرنى ئۆزىنىڭكى توپرىقىغا قېتىۋېلىش، بۇ بىر نەرسىنى ئاڭلىتىدۇ. بۇ نېمە دېگەندە، دۇنيانىڭكى خەلقئارا قانۇنلار، خەلقئارا تۈزۈم، تەرتىپلەر بۇزۇلغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنى بۇ خەلقئارا قانۇنلار، سۆزلەشمىلەر، كېلىشىملەر ئىشقا يارىمايۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. بولۇپمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن قۇرۇپ چىققان مۇشۇ سىستېمىلەر، تۈزۈملەر، تەرتىپلەر ھازىر بۇزۇلۇشقا باشلىدى. شۇنىڭغا خىتايمۇ، مىسالغا، تايۋان مېنىڭكى دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن سەنكاكۇ ئاراللىرى، يەنى دياۋيۈداۋ دېگەن ئاراللار مېنىڭكى دەۋاتىدۇ. ئەتە-بۈگۈن يەنە قەيەرلەرنى مېنىڭكى دەيدۇ. شۇنىڭغا ھازىرقى بەزى دۆلەتلەر بۇرۇن ئالماقچى بولغان بەزى زېمىنلارنى قايتىپ ئېلىشنىڭكى، نېمە، كويىغا كىرىۋاتىدۇ. مىسالغا، ئىرانمۇ مۇشۇ بۈيۈك ساسانىي دەۋلىتى دېگەن بىر ئېڭىمۇ بار. مىسالغا، ئىسرائىلمۇ بۈيۈك ئىسرائىل دەيدىغان ئېڭىمۇ بار. يەنى بۇ خەلقئارانىڭكى تۈزۈم قانۇن بۇزۇلغاندىن كېيىن، بەزى دەۋلەتلەر بۇنى پۇرسەت تېپىپ، بۇ ھەرىكەتلەرنى باشلىغان بولدى. شۇنداقلا دۇنيانىڭ تۈزۈمى چۇۋۇلۇپ بۇزۇلۇۋاتقانلىقىنىڭ بىر بېشارىتى دەپ كۆرسەك بولىدۇ. بىر ۋاقىتتا مۇئەللىم، سىزنىڭ مۇشۇ بىر ئانالىزىڭىز شۇ بىر يەكۈنگە كەلگەن، يەنى رۇسىيەنىڭكى بىخەتەرلىك چۈشەنچىسى مەركەزدىن ئۆزى تەۋە بولغان تېررىتورىيە قانچە ئۇزاق بولسا، ئۆزىنى شۇنچە بىخەتەر ھېس قىلىدىغان. يەنى تېررىتورىيىسى قانچە كېڭەيتەلسە، شۇنچە كۈچلۈك، شۇنچە بىخەتەر ھېس قىلىدىغان مۇنداق بىر مەنتىق بىلەن ھەرىكەت قىلىدۇ دېگەندەك بىر ئانالىز قىلغان ئىدىڭىز، شۇنى بىر ئەسكەرتىپ قويغۇم كەلدى. مۇئەللىم، بۇ ھازىر رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشۇۋاتقىلى 2-3 يىل بولۇپ كەتتى. ئەلۋەتتە، رۇسىيەنىڭ ئىقتىسادى بىز بىلگەندەك ئۇنچىۋالا كۈچلۈك دەپ بىلمەيمىز. بەزى ئىقتىسادشۇناسلار رۇسىيە ھېلىقى ساۋاش ئىقتىسادى دەپ بىر گەپ بولىدىكەن، بىر تېرىم. ئاشۇنى ئىشلىتىدۇ. رۇسىيە داۋاملىق ھېلىقى ساۋاش ئىقتىسادى بىلەن ئۆزىنى ئۆزى ئېلىپ كېلىۋاتقان بىر دۆلەت. بۇ بىر. ئىككىنچىسى، يەنە رۇسىيەنىڭ ھېلىقى مۇنداق كىشى بېشىغا توغرا كېلىدىغان ھېلىقى مىللىي دارامەتلىرىمۇ ئۇنچىۋالا بەك يۇقىرىمۇ ئەمەس. ھەتتا رۇسىيەنىڭكى مۇنداق مىللىي ئىشلەپچىقىرىش ئۇنىڭ بەكلىمۇ ھېلىقى بىز ئويلىغاندەك يۇقىرى ئەمەس. شۇ تەبىئىي گازلىرى كۆپ دەپ بىلىمىز. ئاساسىمۇ كۈچلۈك دەپ بىلىمىز، ئەمما بۇ ئۇرۇشقا ھەرقانچە كۈچلۈك دۆلەت بولسىمۇ، مەلۇم بىر مەزگىلگىچە، مەلۇم بىر سەۋىيەگىچە ئاران چىدىيالايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇنداق ئەھۋالدا ئەگەر بىر ئۇرۇش مۇنداق بىر پولشاغىچە كېڭەيدى دەپ چۈشەنسەك، باشقا بالتىق دېڭىزىمۇ كېڭەيسە، ناتو قاراپ تۇرمىسا، بۇ رۇسىيە مۇشۇنى بىلىپ تۇرۇپ، قانچىلىك مۇشۇ ئىقتىسادى بىلەن، مۇشۇ ئاساس بىلەن قانچىلىك بەرداشلىق بېرەلەيدۇ؟ رۇسىيەنىڭكى ئىقتىسادىي قۇرۇلمىسى بەك، نېمە، ئەتراپلىق ئەمەس. مىسالغا، ئېنېرگىيەسى ۋە قوراللارنى سېتىش بىلەن ئىقتىسادىنى جانلاندۇرغان بىر دۆلەت. شۇنىڭغا بۇنداق بىر جەڭ بولغان ۋاقتىدا قورالنى جەڭدە ئىشلىتىپ ساتالمىغان ۋاقتىدا، يەنى ئاز ساتقان ۋاقتىدا ۋە ئىشلەپچىقارغان ئاشلىقلار، نېفىتلەر خەلقئارادا سېتىلمىغان تەقدىردە ئۇنىڭ ئىقتىسادى چۆكىدۇ، يىقىلىدۇ ئەمدى. بولۇپمۇ ماۋۇ 1986دا بۇ پاول كېننېدى دېگەن بىر ئامېرىكىلىق پروفېسسورى بىر كىتاب يازغان. يەنى بۈيۈك كۈچلەرنىڭكى يۈكسىلىشى ۋە يىقىلىشى دەپ. ئۇ يەردە ئاساسەن مۇشۇ ھەربىي ھەرىكەت كېڭەيگەنسېرى، ۋاقىت ئۇزىغانسېرى ئىقتىسادنى تۈگىتىشكە باشلايدۇ. ئەگەردە ئىقتىساد ئىشلەپچىقىرىش ئاجىز قالغان تەقدىردە، ھەربىي ھەرىكەتكە قوشۇمچە بىر تۆھپە قوشمىغان ۋاقتىدا بۇ ھاكىمىيەت يىقىلىدۇ دەيدۇ. ئەمما رۇسىيەنىڭكى باشقا بىر ئالاھىدىلىكى بار. ئاۋۇ زېمىنى كەڭ بولغاچقا، ئاۋۇ بايلىقلارمۇ كۆپ. شۇنىڭغا بۇ بايلىقلارنىمۇ خەقلەرگە سېتىپ، يەنە پۇل تاپقىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ غەربكە قارشى بولغان دۆلەتلەر بار. مىسالغا، شىمال كورېيە دەيمىز، ئىران دەيمىز، خىتاي دەيمىز دېگەندەك. بەزى ۋاقىتلاردا مۇشۇ ھىندىستان ۋە ياكى ماۋۇ برازىلىيە دېگەندەك دۆلەتلەرنىمۇ قوشساقمۇ بولىدۇ. بۇلار رۇسىيەدىن كۆپلەپ مال ئالغاچقا، مەيلى قايسى خام ماددا ئالغان بولسا، رۇسىيەنىڭ ئىقتىسادىنى بىراز نېمە قىلىپ بېرىۋاتىدۇ، ھېلىقى ياردەم قىلىپ بەرگەن بولدى-دە ئەمدى. شۇنىڭغا ما ئۇزۇن چىداۋاتىدۇ. ئەمما تارىختىن بېرى مۇشۇ ھەربىي مۇتەخەسسىسلەرنىڭكى دەيدىغان بىر گېپى بار. يەنى جەڭنى تېز باشلاپ، تېز تۈگىتىش ئەڭ ئەلادۇر دەپ. بۇنى بىرىنچى قېتىم مۇشۇ سۇنزىنىڭكى كىتابىدا بۇنى دەپ ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر، ھەربىي مۇتەخەسسىسلەر مۇشۇنداق دەيدۇ. چۈنكى ئۇزىغانسېرى باشقا مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا ماۋۇ غەرب دۆلەتلەر، ئامېرىكا دۆلىتى دەيمىز، بۇ دۆلەتلەر رۇسىيەگە قارشى بىر ئېلىنغان تەدبىر رۇسىيەنى تېخى قىيناپ قويغان بىر يەرگە ئەكېلەلمىدى. چۈنكى غەرب دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر كېلىشمەسلىكلەر بار. مىسالغا دەيلى، ھازىر ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ دەيدۇ، مۇشۇ ناتو ئەزا دۆلەتلىرى ھەممىسى مۇشۇ نېمە، رۇسىيەدىن مال ئالمىسۇن. رۇسىيە قىينالسۇن، مەن ئۇنىڭدىن كېيىن خىتايغا مۇشۇ تاموژنا، نېمە، باجىنى 100% چىقىراي. شۇنىڭ بىلەن ھەر ئىككىسىنى ھەل قىلايلى دەيدۇ. يەنى رۇسىيە بىلەن خىتاي. ئەمما ھازىر شۇ ناتو ئەزا دۆلەتلىرى ھەممىسى قىلالامدۇ بۇنى؟ يەنى رۇسىيەدىن مال ئالمايدىغان. مىسالغا دەيلى، تۈركىيە دەيلى، گېرمانىيە دەيلى، ۋېنگرىيە دەيلى، چېك دۆلىتى دەيلى. نۇرغۇن دۆلەتلەر بار مۇشۇ رۇسىيەنىڭكى خام ماددىغا موھتاج تۇيۇلغان. ئۇنداقتا بۇ ناتونىڭ ئىچىدە بىر ئورتاق قارارغا بارالمايدۇ. يەنى ترامپمۇ قىلالمايدۇ دەيلى. بۇنداق ئەھۋالنى رۇسىيەمۇ مۆلچەرلەپ قىلالىغاچقا، ھازىرچە مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدا بىر مەزگىلچە داۋام قىلىۋاتىدۇ. ھەتتا غەرب دۆلەتلەردە بولدىلا مۇشۇ نېمە، ئۇكرائىنانىڭ شەرق تەرەپنى مۇشۇ رۇسىيەگە بېرىۋېتەيلى، مۇشۇ قىرىم ئارالىنىمۇ بېرىۋېتەيلى. يەنى غەربىي ئۇكرائىنا قېلىپ قالسۇن. ئۇنىڭدىن كېيىن رۇسىيەنىڭ تەلەپ قىلغاندەك ئۇكرائىنا ناتو تەشكىلاتىغا ئەزا بولمىسۇن، ياۋروپا بىرلىكىگە ئەزا بولمىسۇن ۋە رۇس دۈشمانى بولغانلار ئۇكرائىنانىڭ باشلىقى بولمىسۇن دېگەندەك تەلەپلەرنى غەرب دۆلەتلەردە بەزىلىرى بۇنى قوبۇل قىلىۋاتىدۇ. بەزى دۆلەتلەر. بۇنداق بولغاندىن كېيىن رۇسىيەگە قارشى ھېلىقى تەسىرلىك بىر نەتىجە ئالالمايۋاتىدۇ. ھازىرمۇ شۇنداق، بەلكى بىر مەزگىلگىچىمۇ شۇنداق بولىدۇ. شۇنىڭغا رۇس ھەمدە ھازىرقى بار بولغان مۇشۇ ئىقتىسادىي كۈچى بىلەن ھەمدە يېقىنقى يىللاردا، مۇشۇ بىر ئىككى يىلنىڭ ئىچىدە مۇشۇ درون ئىشلەپ چىقىرىشنىمۇ تېزلەشتۈرگەن بولدى. ئۇكرائىناچىلىق نېمە، تېز ئەمەس. ئۇكرائىنا ھەر كۈندە 500 دروننى ئىشلەپ چىقىرالايدىكەن. رۇسىيەمۇ شۇ 200، 300نى ئىشلەپ چىقىرالايدىغان ئوخشايدۇ. ئەمما بۇ ھازىرقى ئەھۋال. كەلگۈسىدە بۇنىڭدىنمۇ جىق ئىشلەپ چىقىرالايدۇ. درون ئۇرۇشى ما قېتىمقى ئۇرۇشنىڭ بىر ئالاھىدىلىكى بولۇپ قالدى. بۇرۇنقى جەڭلەردە بۇ جىق كۆرۈلمىگەن بىر ئەھۋال. شۇنىڭغا ياۋروپانىڭ، ياۋروپا بىرلىكى دەيلى ياكى ناتو دەيلى، بۇلار ئۇكرائىناغا ئېلىپ بارغان ياردەم، مەيلى بۇ ماددىي جەھەتتىن بولسۇن، يەنى مالىيە جەھەتتىن بولسۇن، مەيلى ھەربىي جەھەتتىن بولسۇن، بۇ ياردەمنى ئەگەردە تولۇق قىلىپ بەرگەن تەقدىردە، رۇسىيەنى بەلكى بىر لاي پاتقاققا پاتقۇزۇپ قويۇش مۇمكىن. ئەمما بۇنى قىلالمىغان تەقدىردە، ئەمدى رۇسىيە مۇشۇ تۆلىگەن بەدەلگە بەزى توپراقنى قولغا چۈشۈرگەن بولىدۇ ئەمدى. ئۇ بىر غالىبىيەت بولىدۇ رۇسىيە ئۈچۈن. ئەمدى مەن ھېلىقى مۇشۇنىڭ كەينىدىن ئۇلاپلا بۇ ياۋروپا، ناتو قانچىلىك تاقابىل تۇرالايدۇ ھازىرقى ئەھۋالدا دەپ سورىماقچى، بۇنىمۇ جاۋاب بېرىپ بولغان بولدىڭىز. مەلۇم ئۇنى كېرەك قالمىدى دەپ ئويلايمەن. سىزچە بۇ ھازىر بۇ پولشا پىرېزىدېنتى دېدىكى، بىز ئۇكرائىناغا ئوخشاش سەپ تۇرۇپ رۇسىيەگە ئۇرۇش قىلىمىز دېدى. يەنى ئۇكرائىنا، پولشا بىرلىشىپ كەتتى دېگەندەك بىر گەپلەرنى قىلغان بولدى. سىزچە بۇ ھېلىقى يەنە كېڭىيىش ئېھتىمالى بارمۇ؟ رۇسىيە تېخىمۇ ھېلىقى كۆزىنى چوڭ قىلىپ ياكى قارنىنى تويماسلىق قىلىپ يەنە باشقا تەرەپلەرگە بىر ئىشلارنى قىلىشى مۇمكىنمۇ؟ سىز قانداق قارايسىز؟ يەنى ناتو ياكى ياۋروپا بىرلىكى بۇ ئۇكرائىناغا بۇ بەرگەن بۇ ياردەم ئەگەردە چالا پۇلا بولۇپ قالسا، رۇسىيە باشقا يەرلەرنىمۇ ئېلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشى باشلىغان ۋاقتىدىمۇ رۇسىيەنىڭكى مەجلىسى، يەنى دۇمادىمۇ بەزى مىللەت ۋەكىللىرى نېمىنى دېگەن، مىسالغا، قازاقىستاننى تىلغا ئالغان. ھەتتا پۇتىنمۇ ۋە بۇرۇنقى رۇسىيە پىرېزىدېنتى بولغان مېدۋېدېۋمۇ دېگەن، يەنى قازاقلاردا بىر دۆلەت يوقتى. غەيرىتىكى ئۆزلىرىنى دۆلەت دەپ كۆردى. رۇسىيەنىڭ ياردىمى بىلەن بۇلار دۆلەت قۇرۇپ بولغان دەپچۇ. يەنى ئۇ يەرمۇ مېنىڭكى دەپ دېگەن گەپ بولدى. قازاقىستانمۇ ئۆزىنىڭكى بۇ خانلىق دۆلەتلەرنى، يەنى 15-ئەسىردىن باشلىغان خانلىق دەۋلەتنى تىلغا ئېلىپ تۇرۇپ، ھەتتا بۇ پۇل چىقىرىپ، مۇشۇ كىنومۇ ئىشلىدى. يەنى قازاقلارنىڭ دەۋلىتى 500 يىل ئەۋۋەل بارلىقىنى دەپچۇ. ئۇنىڭدىن باشقا ماۋۇ مولداۋىيە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن بېلاروسىيە زاتەن قولدا. ئەڭ مۇھىمى بولغان بالتىق دېڭىزىنىڭ كونترولىنى مۇشۇ رۇسىيە ئالماقچى. چۈنكى ئا تەرەپتىن ئانىڭدىن كېيىن دېڭىزدىن چىقىپ دۇنياغا چىقالايدۇ-دە. ماۋۇ قارا دېڭىزدە ماۋۇ نېمە، كىرىم ئارالىنى ئېلىپ بولغاندىن كېيىن قارا دېڭىزغا كىرەلەيدۇ. قارا دېڭىزدىن مۇشۇ ئىستانبۇل بوغازىدىن نېمە، ئوتتۇرا دېڭىزگە چىقالايدۇ. يەنە چىقالايدۇ. ئاۋۇ شەرق تەرەپتە ژاپونىيە بىلەن تالاشىۋاتقان يەرلەرمۇ بارچۇ. ئۇ يەرنىمۇ بەرمەيۋاتىدۇ. يەنى كۇرىل ئاراللىرى دەپ. ئۇ ئارالنىڭ بەرمەسلىكىنىڭ سەۋەبىمۇ رۇسىيە شەرق تەرەپتىن، يەنى ئاسىيا پاسىفىكنىڭكى شىمال تەرەپتىن دۇنياغا ئېچىلماقچى. يەنى بۇ رۇسىيە چوڭ بىر دەۋلەت، ئەمما دۇنياغا ئېچىلغان دېڭىز يولى يېپىقلىق. ئۇنداقتا ئاشۇ يوللارنى ئېچىش ئۈچۈن ئۇكرائىنادەك دەۋلەتنى، ئاۋۇ ئېستونىيە، لىتۋانىيە دېگەن دەۋلەتلەرنى قولغا چۈشۈرۈشكە مەجبۇر بولۇۋاتىدۇ. ئەڭ ئازىندا چۈشەنچە مۇشۇ ئەمدى. شۇنىڭغا رۇسىيە ھەر پۇرسەتنى تاپقان چاغدا مەنچە مۇشۇ شەرق ياۋروپالارغا ھۇجۇم قىلىدۇ، ئالالايدىغان توپراقنى ئالىدۇ، ئالالمىغان توپراقلارنى ئۇنى ھېلىقى ئۆزىگە باغلانغان دەۋلەت ھالىغا ئەكېلىدۇ. مىسالغا، بۈگۈنكى بېلاروسىيەغا ئوخشاش. مۇئەللىم، ھېلىقى مەن ئەمدى ئامېرىكىنىڭ ئىنكاسى قانداق، ئۇنى سورىمايلا. بۇ ھازىر رۇسىيە، ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، ئۇنىڭدىن كېيىن پولشاغىچە كېڭەيدى دەيلى. ئۇنىڭدىن كېيىن شەرقىي ياۋروپا، ئەلۋەتتە غەربىي ياۋروپا قاراپ تۇرمايدۇ. ياۋروپا ئىتتىپاقى ئەلۋەتتە قاراپ تۇرالمايدۇ. چوقۇم بىر ئىنكاسلارنى قايتۇرۇش كېرەك، قايسى خىل شەكىلدە بولمىسۇن. ناتو بىر ئىنكاس قايتۇرۇشى كېرەك. ئامېرىكا مەيلى ۋاسىتىلىك بولسۇن يا بىۋاسىتە بولمىسۇن، بىر نەرسە دېيىشى كېرەك. دەل مۇشۇنداق ھېلىقى، يەنى خىتاينىڭ سىرتىدىكى مۇشۇ چەمبىرەكتە بىر كىرىزىسلار بولۇۋاتىدۇ، بىر ئۇرۇشلار بولۇۋاتىدۇ، بىر مەسىلىلەر كۆپ بولۇۋاتىدۇ. مۇشۇنىڭ سىرتىدا قالغان خىتاي بولسا پۇرسەتتىن پايدىلىنىپ ئۆزىنى كۈچەيتىۋاتىدۇ، ئاجىز دۆلەتلەرنى ئۆزىگە تارتىۋاتىدۇ. تېخى يېقىندا بۇ ئائىلە باشلىقلار يىغىنىنى چاقىرىپ، نۇرغۇن دۆلەتنى ئۆزىگە تارتىشقا تىرىشتى. ھەتتا بىر مۇنبەر ئۆچۈرۈپ ئامېرىكىغا بىر سىگنال بەرگەن بولدى، ياۋروپا ئىتتىپاقىغا سىگنال بەرگەن بولدى. مۇشۇنداق بىر ۋەزىيەت سىزچە ھەقىقەتەن خىتايغا بىر ناھايىتى تېپىلماس بىر پۇرسەت بولۇۋاتامدۇ، مەن دېگەندەك؟ شۇنداق بولۇۋاتىدۇ. يەنى خىتاي بۇرۇندىن تارتىپلا بىر قۇتۇپلۇق ئەمەس، كۆپ قۇتۇپلۇق دۇنيانى بەرپا قىلىش لازىم دەپ، 90-يىللارنىڭكى بېشىدىن ئېتىبارەن سۆزلەپ كەلگەن. يەنى ئامېرىكىنىڭكى ياكى غەرب دۆلەتلەرنىڭكى قۇرۇپ چىققان بۇ دۇنيا تۈزۈمىگە نارازى. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى بۇ يالغۇز قۇتۇپلۇققا قارشى كۆپ قۇتۇپلۇق دېگەن ۋاقتىدا ئامېرىكىنىڭ كۈچىنى، يەنى يەر شارىدىكى تەسىر كۈچىنى ئاجىزلاشتۇرالايدۇ. ئامېرىكا ئاجىزلاشسا، غەربمۇ ئاجىزلىشىدۇ. شۇنىڭغا خىتاي ئانىڭدىن كېيىن مۇشۇ جاھاندا ھەرىكەت قىلالايدىغان ياكى ئۆزىنىڭكى نوپۇز تىكلەشتە ۋە دۇنيانىڭكى نۇرغۇن دۆلەتلەرگە تەسىر يەتكۈزۈشتە بىر ئىمكان پەيدا بولىدۇ. شۇنىڭغا بۇ ھازىر غەرب دۇنياسىنىڭكى ئىچىدىن مۇشۇنداق بىر ئىتتىپاقسىزلىقلار، پىكىر ئورتاقلىق بولمىغانلىقى دېگەندەك، خەلقئارانىڭكى ئىقتىسادنىڭكى ناچارلىشىشى، تۇرمۇشنىڭكى ناچارلىشىشى، خىتاينىڭكى تەلەپ قىلىۋاتقان كۆپ قۇتۇپلۇق دۇنيانىڭ قۇرۇلۇشىغىمۇ بىر پۇرسەت پەيدا بولۇۋاتىدۇ. ناپولېئوننىڭكى بىر سۆزى بار. رەقىبىڭ مۇشۇ خاتا ئىشلارنى قىلىۋاتقان ۋاقتىدا ئۇنى ھېچ ئوخاتما دەيدۇ. شۇنىڭغا بۇ غەرب دۆلەتلەر ئۆزىنىڭ ئىچىدە بۇ ئىتتىپاقسىزلىقلارنى داۋام قىلغان چاغدا، ئۇلارنىمۇ جىق ئوخاتماي، ئۆزەمنى كۈچلەندۈرۈپ، ئەتىگۈن چۇۋۇلغان، بۇزۇلغان دۇنيادا ئەڭ كۈچلۈك مەن بولۇپ چىقىمەن دېگەن بىر چۈشەنچە بىلەن ھەم سىياسىي، دىپلوماسىي، ھەربىي، ئىقتىساد، تىجارەت، ھەر جەھەتتىن تىرىشىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بەزى كۆز قاراشلار بار، خىتاي مۇشۇ بارغانسېرى ئىقتىسادى ناچارلىشىۋاتىدۇ، ئۇ بۇ دېگەن گەپلەر بار، ئانالىزلارمۇ بار، كۆز قاراشلارمۇ بار. ئەمما بۇ كۆز قاراشلار بۇرۇنقى خىتاي بىلەن سېلىشتۇرۇۋاتىدۇ. يەنى 5-6 يىل ئەۋۋەلكى خىتاينىڭكى كۈچى بىلەن سېلىشتۇرۇۋاتىدۇ. توغرا، ئۇ ۋاقتىدا مىسالغا خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتنىڭ تېزلىقى 12%غا چىققان. ھازىر 5% ياكى 3.5غا چۈشۈپ قالدى. بەلكى ھازىرقى چۈشۈپ قالغان ھالى بەلكى نورمالىي ھالى. ئاۋۇ ھېلىقى 12% بىلەن ئۇچۇپ ماڭغان ۋاقتى ھېلىقى نورمالى بولمىغان بىر ئەھۋالدۇر. مۇنداق چۈشەنگەن ۋاقتىدا، يەنى خىتاينىڭكى بۇرۇنقىغا قارىغان چاغدا ئىقتىساد ناچارلاشقان بولسىمۇ، خىتاينى تېخى يىقىپ ئۆرۈۋېتىدىغان بىر دەرىجىدە ئەمەس، يەنى خىتاي يىقىلىدىغان بىر دەرىجىدە ئەمەس. ئامېرىكا بىلەن بولغان ئىقتىساد، تىجارىي سۇمى ئازالدى، توغرا، ئەمما خىتاينىڭكى لاتىن ئامېرىكا، ئافرىقا، ئاسىيانىڭ باشقا دۆلەتلەرگە بولغان ئىقتىسادىي ھەمكارلىقلار، تىجارىي مۇناسىۋەتلەر كۈچلىنىۋاتىدۇ. يەنى مۇنداق چۈشەندۈرگەندە. ھەمدە بۇ دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتى ۋە تېزلىقى ھەممە دۆلەتتە نېمە، ئازدۇر. يەنى 1% ئەگەردە تەرەققىي قىلغان بولسا، ئاشۇنىڭغىمۇ خوش يەنى. شۇنىڭغا خىتاينىڭكى ماۋۇ دۇنيا بانكىسىنىڭكى 3.5، خىتاينىڭ ئۆزىنىڭكى 5.5 تېز ئىقتىسادىي تەرەققىياتنىڭ تېزلىقىنى دېيىشى خىتاينىڭ ئىقتىسادى چۆكۈپ، چۇگۇلۇپ تۈگەيدۇ ماناغا كەلمەيدۇ. ھەمدە بەزىلىرى خىتاينىڭ، شى جىنپىڭنىڭكى رەقىبى كۈچلىنىۋاتىدۇ، شى جىنپىڭ كېسەل بولۇۋاتىدۇ، ئۆلىدۇ، بۇ كوممۇنىست پارتىيە يوقىلىدۇ دېگەن گەپلەرمۇ بار. ھازىرقى پەيتكە قارىغان چاغدا ئۇنداق ئەھۋالمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. شى جىنپىڭ ئاشۇ ئۆزىنىڭكى خالىمىغان، يارىمىغان، گۇمان قىلغان ئادەمنىڭ ھەممىنى تازىلاۋاتىدۇ، قورقماي تۇرۇپ تازىلاۋاتىدۇ. دېمەككى، قولدا كۈچ بار، ئۇنىڭ ئۈچۈن قىلالايدۇ ئۇنى. شۇنىڭغا يېقىنقى بىر زاماننىڭ ئىچىدە خىتاينىڭكى يىقىلىپ، چۇگۇلۇپ تۈگىشى بىراز قىيىن. ئەمما ھەر دائىم بۇنداق قالمايدۇ. بىز بۇنىمۇ بىلىمىز. شۇنىڭغا ھازىرقى سىز دېگەن ما ۋەزىيەتلەر ئەسلىدە خىتاينىڭكى كۈچلىنىشىگە، يەنى ماۋۇ ھازىرقى ۋاقتىنچە قىيىنچىلىقنى ئۆتكۈزۈۋېلىشتە ئۇلارغا ياخشى بىر پۇرسەت تۇغۇپ بەرگەن بولدى. يەنە بىر نەرسە ئەسكەرتىپ قويغۇم كەلدى، مالۇم. ئەلۋەتتە، خىتاينىڭكى تېز سۈرئەتتە يىقىلىپ، تېز سۈرئەتتە ۋەيران بولۇپ، تېز سۈرئەتتە ئىقتىسادىي كىرىزىس پاتقاققا پېتىپ، ۋەيران، ئاجىزلاشسا، ۋەيران بولسا، بىز ئۈچۈن ناھايىتى ئالتۇندەك بىر تېپىلغۇسىز بىر ياخشى ئەھۋال بولىدۇ. بۇ بىزنىڭ ئارزۇيىمىز. ئارزۇ بىلەن ھېلىقى رېئاللىق ئوتتۇرىسىدىكى بەزى نەرسىلەرنى چوقۇم پەرقلەندۈرەلمىسەك، بەلكىم بىزنىڭكى پىلان تۈزۈشىمىزدە، كەلگۈسىگە قارىتا ئىستراتېگىيەلىك بىر يول ئىزدىشىمىزدە بىر تەسىر قىلىپ قېلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى ئارزۇ ۋە رېئاللىق پەرقلىق نەرسە دەپ قارايمەن. سىز قانداق قارايسىز؟ شۇنى بىر شۇ، ئەمدى ئارزۇ تاتلىق كېلىدۇ، رېئال بىراز ئاچچىق كېلىدۇ. ئاچچىق بولغاندىن كېيىن خەقلەر خالىمايدۇ. خىيال بىراز تاتلىق بولغاچقا قوبۇل قىلالايدۇ. رېئاللار بىراز ئاۋارىچىلىق بولىدۇ. ئۇنىڭغا كۈچ سەرپ قىلىش لازىم، ئەقىل ئىشلىتىش لازىم، باش قاتۇرۇش لازىم. ئۇ قىيىن بىر ئىش ئەمدى. خىيال قىلىش بەكلا ئاسان بىر ئىش، يېتىپ تۇرۇپمۇ خىيال قىلغىلى بولىدۇ. ئەمما بۇ جاھاندا بولغان پۈتۈن ۋەقەلەر، تەرەققىياتلار، جەريانلار ھەممىسى مۇشۇ رېئاللىق بىلەن قاراش لازىم. رېئاللىق بىلەن قازانغاندىن كېيىنكى ۋەزىيەتتە بەلكى بىر قىسىم خىياللارنى ئەمەلىيلەشتۈرۈشتە بولالايدۇ ئەمدى. چۈنكى ئۇندا قۇرۇلغان مۇشۇ خىيال ئۇنىڭدىن كېيىن ساغلام بىر خىيال بولىدۇ. ھەمدە خىيالنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈنمۇ نۇرغۇن كۈچ سەرپ قىلىش لازىم، باش قاتۇرۇش لازىم، ئېنېرگىيە خەجلەش لازىم دېگەندەك، بۇمۇ ئاسان توختىمايدۇ. ئەگەردە خىيالنى ئەمەلىيلەشتۈرەلمىسەڭ، ئۇ قۇرۇق بىر چۈش ئەمدى. ئارزۇ ئەمدى ياشاش ئۈچۈن، ھاياتقا تۇتۇنۇش ئۈچۈن چوقۇم بولۇشى كېرەك، شەرت. ئەمما بىر مەسىلىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن، ھەل قىلىش ئۈچۈن سىز دېگەندەك رېئاللىقنى، شۇ ھەر تەرەپنى ئانالىز قىلىشقا ئېھتىياجىمىز بار. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ روسىيەگە ئائىت ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن درونلارنىڭكى پولشا ھاۋا تەۋەلىكىنى تاجاۋۇز قىلىشى، شۇنداق بۇندىن كېلىپ چىققان ئىنكاسلار ۋە بۇنىڭدىن كېيىن نېمىشقا بۇنداق بولدى ياكى كېيىن كەلگۈسىدە قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن، خىتاي مۇشۇنداق بىر كىرىزىستىن پايدىلىنىپ قانداق يول ئىزدىشى مۇمكىن، قانداق تەدبىرلەرنى ئېلىشى مۇمكىن دېگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.